إن في هذا لبلاغا لقوم عابدين. وما أرسلناك إلا رحمة للعالمين. قل إنما يوحى فهل أنتم مسلمون؟ قل إنما يوحى إلي أنما إلهكم إله فهل أنتم مسلمون؟ فإن تولوا فقل آذنتكم على سواء وإن أدري أقريب أم بعيد ما توعدون. إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون. إنه وربنا الرحمن المستعان على ما تصفون. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطي ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم قل هو الله الله الصمد قل هو الله أحد من الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة
الجنة والناس آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم محمد مصطفیٰ صلی اللہ کی آج محفل ہے جہاں کے پیشوا صلی اللہ کی آج محفل ہے وضو سے آئیں بیٹھیں با ادب بھیجیں درود ان پر جہاں کے رہنما صلی اللہ کی آج محفل ہے میں مشکوراں محترم المقام سید السادات فخر سادات عاشق رسول ثناخوان مصطفیٰ عظیم ثناخوان مصطفیٰ حضرت پیر سید جرار حسین شاہ صاحب آف جنڈا والا شریف آف تشریف لے آئے اسی دل دی تھا کہہ رہی ہیں خوش آمدید کہنے ہیں اور میں آپ نے دعوت دینا کیونکہ آپ نے اگے بھی جا کے محفل پڑھنی ہے تے انہوں نے نال میں وعدہ کیتا سی تسی تشریف جس ٹائم لے آؤ تے اسی اس ٹائم تانوں ٹائم دیاں گے انشاءاللہ تے آپ تشریف لے آندے نے اور اپنی پیاری پیاری سادات دی اس پیاری زبان دے وچوں ثناخوان مصطفیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پیش کرنا بسم اللہ الرحمن الرحیم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ میں آج اس عظیم گاؤں میں دوسری مرتبہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ اقدس میں ہدیہ عقیدت پیش کرنے کے لیے حاضر ہوں مجھے قاری صاحب نے حکم فرمایا تھا پچھلی دفعہ جب میں محرم شریف میں آیا تھا تو مجھے حکم دیا گیا تھا تو میں اپنے وعدے کے مطابق حاضر ہوں اپنی حاضری کا آغاز ایک بہت ہی مشہور اور خوبصورت کلام جو کہ آپ نے بچوں نے بھی بڑی مرتبہ سنا ہوگا اور بڑوں نے بھی بارہا سنا ہوگا بہت مشہور ہے اور بہت ہی ہر بچے کی زبان پہ وہ جاری ہوتا ہے تو میرا دل کر رہا ہے کہ میں وہ پڑھوں محبت کے ساتھ درود پاک پڑھیں صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا سلام علیک یا حبیب اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ یا مصطفیٰ خیر الورا تیرے جہاں
اگر میرے آقا میں کنوں گوا تیرے جیا تیرے جیا کوئی نہیں کنوں گوا تیرے جیا تیرے جیا ساد وچ آقا میرے پڑھ کے نماز پیچھے تیرے اقصا پڑھ کے نماز پیچھے تیرے نبیاں نوں وی کہنا پیا تیرے جیا کوئی نہیں نبیاں نوں وی کہنا پیا تیرے کہنا پیا تیرے جیا کوئی نہیں اور گود چڑھ کے سرکار سونے میٹھ من ٹھار نو گود چلے کے سرکار نو سنے میٹھ من ٹھار نو آنکھے حلیم سادیا تیرے جیا کوئی نہیں آنکھے حلیم سادیا تیرے جیا آنکھے حلیم سادیا تیرے جیا کوئی نہیں تیرے جیا سونا نبی میں لباں تے تاں جے ہووے کوئی سبحان اللہ یا رسول اللہ میرے آقا تیرے جیا سونا نبی لباں تے تاں جے ہووے کوئی مینوں تے ہے اینا پتا تیرے جیا کوئی نہیں مینوں تے ہے اینا پتا تیرے جیا کوئی اینا پتا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ
رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ کدی غریباں دے محلے یا رسول اللہ کدی محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ سنا ہے نعرہ تکبیر اللہ اکبر سارے مارو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری علامہ مولانا امجد علی حسرت صاحب زندہ باد ساری کوریا کو زندہ باد کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ سنا ہر عاشق کے گھر تشریف لاتے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں میرے گھر میں بھی ہو جائے چرانا یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ یا رسول اللہ گناہگاران تیرے ران ملے یا رسول اللہ گناہگاران تیرے ران ملے یا میرے آقا مینو نہیں لوڑ دنیا دے خزانے دی تیرے غم تیریاں یاداں تیرے غم تیریاں یاداں پلے یا رسول اللہ تیرے غم تیریاں یاداں پلے یا رسول اللہ تیرے غم تیریاں یاداں
پلے یا رسول اللہ تیرے لہد میں عشق محمد کا داغ رکھتا ہوں اندھیری قبر میں روشن چراغ رکھتا ہوں کیونکہ تیرے غم تیری یاداں پلے یا رسول اللہ تیرے غم تیری یاداں پلے یا رسول تیرے غم تیری یاداں پلے یا رسول اللہ تیرے غم تیری یاداں پلے یا رسول اللہ علامہ صاحب تشریف لے آئے تو میں اپنی حاضری دا آخری کلام بڑا مشہور و معروف جو پچھلی دفعہ پیش کر رہے ہیں اوہور کسے ول نہیں تک دے جن یار دا چہرہ تکیا سبحان اللہ اوہور کسے ول نہیں تک دے جن یار دا چہرہ نینا دی مستی ویکھی نینا دی مستی ویکھی سرکار دا چہرہ تکے آئے نینا دی مستی سرکار دا چہرہ تک آئے نینا دی مستی ویکھی سرکار دا چہرہ تک آئے نینا دی مستی ویکھی سرکار دا چہرہ تک آئے ابوبکر عمر عثمان علی یہ ہستیاں نے جڑے ساڈے عقیدے دی اور ساڈے ایمان دی جان ہستیاں نے اور ساڈیاں جاناں دیاں وی یہ جان نے کون ابوبکر عمر عثمان علی یاراں دیاں اونچیاں شاناں نے جنا ساری زندگی رج رج کے جنا ساری زندگی رج رج کے غم ہار دا چہرہ تک آئے جنا ساری زندگی رج رج کے غم ہار دا چہرہ تک سارے زندگی رج رج کے غم ہار دا چہرہ تک آئے اور بخشش دیاں چٹھیاں جد ملیاں مدنی دے منگتے انج بولے بخشش دیاں چٹھیاں جد ملیاں مدنی دے منگتے انج بولے سارے نیکیاں
نہیں تکے یا رب ساڈیاں نے کیا نہیں تکے یا رب ساڈیاں نے کیا نہیں تکے یا رب ساڈیاں نے رب ساڈیاں نے کیا نہیں تکیا رب ساڈیاں نے کیا نہیں تکیا رب ساڈیاں نے کیا رب ساڈیاں نے کیا نہیں تکیا رب ساڈیاں نے کیا نہیں تکیا رب ساڈیاں نے کیا نہیں تکیا دلدار دا چہرہ تکیا ہے رب ساڈیاں نے کیا نہیں تکیا دلدار دا چہرہ تکیا ہے بن کر فقیر جاؤ سرکار کی گلی میں بن کر فقیر جاؤ سرکار کی گلی میں دل کی مراد پاؤ سرکار کی گلی میں بن کر فقیر جاؤ سرکار کی گلی میں بن کر فقیر جاؤ